السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، تہاکوں مہنگائی دے بارے ݙسینا، کتنا مہنگائی تھی ڳئی ہے۔ تے میں آیا ودا ہاں کاٹھیاں گھنݨ، 2 مݨ کاٹھیاں گھنݨ، 1100 تے مݨ ہے۔ تے ہݨ تلوائے میں 1 مݨ، پہلے میں سٹ آیا، ہݨ ݙوجھا مݨ چاوݨ آیا کھڑاں۔ تے بھاڄی بھتی جیڑھا کجھ گھنسے سارا سامان لاتھے۔ اے ݙیکھو، سبزی لاتھی ہے، شے لاتھی ہے۔ ہݨ میں مرچاں ٹماٹر گھنداں۔ تے مہنگائی ٻہوں ہے۔ سیب، کیلے، کریڑے، توریاں، جیڑھی شے گھنݨی تاں مل ویسی۔ تے دوستو، ولا مہنگائی یکدم ودھی ڳئی ہے، پتہ نہیں لڳا۔ تے او با جیڑھا رات میچ لڳے، انہیں تباہ کیتے ساکوں۔ او دوستو، جیڑھا صائم ایوب ہا، او تاں ختم ہے، اوکوں تے پاویں نہیں نا حسین طلعت۔ او اوندا میں چھکا کݙاں کائنی ݙٹھا، ٻیلی کݙاں ماریسی۔ یاد ہی کائنی، اوکوں پتہ ہی کائنی چھکا لڳدا کیویں ہے۔ ایویں ہر وار تے ول ویندن، کن تے کھٹے پا کھڑدن، پچھے آہدن، یار، محنت کیتے سے، ایں ہے، اوں ہے، ہر پیوں۔ او با، کیا سین ہے یار، حارث رؤف۔ او تاں تباہ ہے۔ رات نواز کوں ݙٹھے وے ٻیلی سنگل نہ ݙیواں۔ ہاں، ہر ویلے اوکوں سنگل کر ݙیندا۔ او پرلے دے ٻیلی کھڑا، او تے کھیݙ سڳدے نہ ہن۔ ٻیلی آپ کھیݙاں ذرا چاواں، ہاں، 147، 45 the target ݙے۔ او تے اپݨا ہڑا بئی کڈھ گھندن، او ٹیم ہے۔ کینجھا میچ آ، جیتا ہویا اڳلا ہروائے نے چا، ختم دے پتر۔ اے دوستو، ہݨ کاٹھے ہݨ اپݨا اساں کم کرینوں، اپݨی ڄال آݨے آپ۔ تیری میں بھاڄی گھنداں تے کاٹھیاں تلوینا پیاں، ولا اوݙے ٻکریاں چرائی کھڑوں، اوݙے تھینوں ولا جیڑھا منا حویلی اچ او پٹوینا پیاں، اپݨے گھر او کروینا، لوینا۔ تے اوندا وی تہاکوں ریویو ݙینا۔ ہا یار، رکھ کاٹھیاں وا۔ مسالہ ہی ݙے، 100 روپے دا مسالہ ݙے ہاں۔ ٹماٹر، مرچاں، وصل۔ اے دوستو، چاول، کھنڈ، سارے نال آسن۔ اے کھنڈ ہے، اے چاول ہے، پتہ نہیں کیڑھا ہے، کچا چاول ہے۔ اے ݙیکھو، اے کچے چاول ہیں، اے با ٹوٹا ہے۔ اے با وݙا ہے، پچھ والا دال لاتھی ہے۔ سارا سامان لاتھے، سیٹ اپ ماشاءاللہ چنڳا ہے۔ میکوں مسالہ ݙینا پیا، کاٹھیاں چا ڄلدوں۔ ولا اݙیں ڄلدوں، ذرا ٻکرے نال تھینا، منا پٹوینا پیا، اوندے نال تھینا، ذرا اوݙو کم کرینا۔ تے اتھوں دا تہاکوں ریویو ݙینا، میݙے نال رہسو ݙیکھسو۔ تاکہ ٻیلی ایݙے ٻکریاں نہ ونڄن، ٻوٹیاں چوں میں رہینا پیاں، کھا نہ ونڄن۔ اے پچھوں اے ایرا کندھی دا پیا، اے کوئی بھن کیتم، انہاں سلاں اتھاں چا سٹیم، پروں ولا منا ہے، او وی بھنیے می، اوݙے گھر بݨوینا، تے ٻکریاں اوݙیں جھلی پیاں۔ اے کاٹھیاں جھنجھݨ دیاں، اے ولا ٻوٹیاں وجہ ہن، انہیں کوں پاݨی لینا پیاں، انہیں بویا ہے، ٻیر ہے، ڄموں ہے، ڈھیر ساریاں چیزاں ہن، تے انہیں کوں پاݨی لا وینا رہنا ڈیلی۔ تے ہݨ تہاکوں اپݨا منا ݙکھالاں، او پٹے وی بانساں ہک پاسے کیتم، سلاں ہک پاسے ہن، ولا مٹی، جیڑھی مٹی دی ٹرالی چوایا ہم، او وی ولا ہک پاسے تھئی لڳی ہے۔ اے ݙیکھو، اتھاں منا، اے ہݨ پٹیج ڳیا، پٹے وی پیا۔ مزدور کوں اپݨے مامے کوں سݙیم۔ اتھاں ݙو منارے ہن، او پٹے میں ہوندیاں سلاں لاتین۔ اے مٹی ہے، اتے شاپر لاتین، پتلا ہی۔ تے ݙیکھو، اے ہݨ ولا پروں بانساں لاتین، گاڈر میں رکھ آیاں۔ تے اے حویلی ہے جتھاں میں پہلے ٻکریاں جھلی پیا ہم۔ اے تے میݙی حویلی ہے۔ دوستو، اتھاں کر میں بندری رکھی پیا ہم۔ ایں جا تے تے ایں جا تے۔ اتھاں بندری رکھی پیا ہم۔ دوستو، مزدوری ٻہوں اوکھی ہے، حالات ٻہوں اوکھے ہن۔ ایݙو ہک مہنگائی چڑھی ڳئی، یکدم پتہ نہیں لڳا۔ میں ہݨ کاٹھیاں تے اپݨیاں گھن ڈھو آیاں، تے او لاپیت گنوں کیتے می، او تنور ہے جیڑھا تنور ٻلینے نہیں سے، اے ویاں جھانپڑیاں تے ہن پیاں، ہینے کوں بھا لا ݙینا، ٻلیاں پا ویندن۔ ولا او جیلے ہینے کوں لڳی پئی ہوندی ہے، پچھوں لاپے جو سٹینا نا، او ولا چنڳی طرح تے انگارے بݨ ویندن۔ تے اے ٻوٹیاں نے حویلی ہے ݙو، ہک پروں ہے تے ہک اتھوں ہے۔ ݙو زمیناں یعنی 5 5، 6 6 مرلے دیاں ہن۔ ککر ݙیکھو ماشاءاللہ، کیجرا میݙا ککر تھیا پئے۔ وݨ ٻوٹیاں ہن، اتھاں پہلے میں جوار مکئی رہی پیاں، جھنجھݨ وی رہائے می، او کھوا ڳیا۔ تے ہݨ ولا جیلے برسیمے دا موسم آندا پئے، اڳوں ساڳ دا موسم آندا پئے، ساڳ۔ او ولا کیا آہدے، او رہیساں، اتھائیں اپݨا کھوسوں پئے۔ یعنی تاں گھاہ چنڳا تھی ویندے، پاݨی لاواں پیا، گھاہ چنڳا نہیں تھی ویندے، ݙو ݙو ترے ترے ڳنڈھڑیاں تھی ویندیاں یعنی تاں۔ تے دوستو، تہاکوں نا میچ the آہدا پیام، او دی اڄ رات والا میچ تباہ کیتے نے۔ او وے صاحبزادہ فرحان تے فخر زمان، او میں چنڳا کھیݙین۔ اوندی آؤٹ جو تاں انہیں the tension نہیں تھی۔ اے سلمان علی آغا، صائم ایوب، حارث، او جیڑھا حسین طلعت ہے، اوکوں تے پاویں نہ، اوندا میں کݙاں چھکا ݙٹھا کائنی، سیریس آہدا پیاں۔ اوکوں پتہ کائنی چھکے لڳدے کیویں ہن، مرینا کیویں ہے۔ اندن ٹھڑک ٹھڑک گھتی ویندن پئے یار، ایں نہیں ہونا۔ کوئی نویاں ٹیماں کڈھو، نویں پلیئر کڈھو، جیتو، پاکستان دا ناں روشن کرو۔ تباہ کیتی پیو۔ قسم نال میں ہوندا، انہیں کوں ݙکھال ݙیواں ٻیلی ہا پاکستان the power کیا ہے۔ پاور فل اندے نہیں۔ اتے او ٹارگٹ ݙیندے ہن 145 دا، 46 دا۔ اتے واچھاں چیر گھندن۔ جیتسن تاں کجھ ساکوں وی سکون ہوسی، ہاں ٹھرسی۔ ہک ایݙوں منگھئی ہے، اوݙوں میچ چلائنن، سارے کنے ہار پوندن، کہندے کھٹیاں ٹیمیں کنے جیت آندن، ہاں ٻیلی اساں پلیئر ہی سے۔ انہیں کنے جیتو جیڑھے واچھاں چریندن۔ میں کہنی ݙس ݙیواں انہیں کوں کیویں کھیݙیندے تے کیویں ذرا پاور فل ݙینی ہے۔ پریشر بنے، پریشر ہی نہیں پیندے انہیں دے بولر تے۔ انہیں دی بال سوئنگ تھیندی ہے، انہیں دی کائے نہ۔ ایویں سٹی برانن سلو اچ، سلو اچ۔ نہ بال کوں اتے چیندن، ہر ویلے سٹاپاں کر، سنگل ڈبل کڈھ، ایں تے کشا نہیں بݨدا۔ انہیں دی بیٹنگ ݙیہدے رہنو، او کیویں کھیݙدے رہندن۔ دوستو، تساں وی کوئی ݙیکھو، انہیں کوں سمجھاؤ، ٹیم نویں پاون، تو کہ پلیئر چنڳے آون۔ او پہلے آفریدی، شاہین آفریدی، شاہد آفریدی، او ہوندے ہن، عمران اشرف، عمران ہوندا، او کھیݙدے ہن۔ انہیں دا کم ہے۔ ہݨ گندے کھٹے آ پئن، تباہ کیتی پئن۔ بولر اے ڄاݨ ہک شاہین شاہ آفریدی، او کو درست ہے، کھیݙ ویندے۔ تے فخر زمان، شہزاد افنان، اے وی صحیح ہن۔ تے اے ٻئے جیڑھے پلیئر انہیں کوں کڈھن۔ کینجھا میچ فائنل اساں سب پتہ پیا ٻیلی اڄ جیتسوں۔ ہولے ہولے ݙیہدا ڳیاں، پچھے ولا جلے ہرݨ پوندن، اکھیں چا سڄیندن۔ اوئے ہا، پتہ ہے پیا، ولا کہیں ایری پیسے گھن کھڑدن انہیں کنے۔ ہوں ݙینہہ فخر زمان دا ایویں چا اݙتا نے۔ تساں دوستو میچ تے ݙیہدے ہوسو۔ ہک جو آؤٹ تھیوے ݙر ݙر تے کھیݙݨ پئے ویندے، نہیں ہن، ایں نہیں ہونا۔ انہیں کوں اپݨے ملک دی کائنی، با کھیݙݨ ویندن، ٻیلی ہا شوق مٹ پونے، اساکوں کیا۔ تے دوستو، میݙا ایہو کاروبار ہے اپݨا، میں ایݙے چھمنا بٹوینا پیا، اپݨا ٻکریں دے اتے جا بݨینا، واڑی اݙیں بݨی پیا۔ تے اتھاں کر کاٹھیاں رکھدا کھڑاں، جیڑھیاں کاٹھیاں تھیندین میں ایݙیں چا آندا رہنا۔ تے ٻوٹیاں وی رہی پیاں، ایݙے وی آندا رہنا، اوݙے وی ݙیکھ بھال کرینا، گھر دو توجہ ݙتی پیاں، مال دی کرینا کھڑاں۔ تے دوستو، تساں میکوں سپورٹ کرو۔ میں ویڈیو بݨا بݨا تے بھیجینا ٻیٹھاں، تہاکوں واڑ ݙکھلینا، اپݨا دیسی ماحول، دیہاتی ماحول سارا کجھ ݙسینا ݙکھلینا، میکوں سپورٹ کیتی آؤ، میں مزید تہاݙے کیتے چنڳیاں چنڳیاں ویڈیو گھن تے آساں یار۔ تے دوستو، اے نلکے آلی جا ݙیہدے پئے وے پچھوں، ایندا بور نلکا میں پٹوا سٹیم، پرو کھاݙا جتھاں بوتل آچے، اتھاں کھاݙا تے او میں پٹوا سٹیمی۔ تے ہݨ میں ایہو لوٹر لائمی، اتھوں نال بورڈ وی ہے، ݙیکھ گھنو۔ اے بورڈ لڳا کھڑے، انورٹر وی چھوٹا ہک، کیا سݙیندے یار، او وی ہے پیا سپلائی، او وی ہے پیا۔ اتھ میں ٻوٹیاں لائمی، ہک دفعہ اگر آیا نلکا انہاں گھڑیندا ہا نا، او ولا سک سڑ ڳیا۔ میں آکھیا ہݨ ٻیلی لوٹر گھنداں چا، اے بل ہی اتنا نہیں پیندا، بلف تے نہ سارا پیندے۔ تے ٹیوب گھدم چا 100 فٹ دی، ہݨ ایہو لا تے اپݨا جیلے تسیاں پیاں ونڄن، ہک لنگی لئی وینا، وت ہک ݙینہہ، ݙو ݙینہہ بعد ول آندا ولان لینا۔ تے اے میݙا کاروبار ہے، اے حویلی ہے میݙی۔ تے منا ہݨ پٹوینا پیا، مزدور پتہ نہیں کیݙے ڳئے، سجھ دا ڳئے ڄاݨ ولیا نہیں، اوندی حالت خراب تھی پئی شودے دی۔ صرف اور صرف 3 یا 4 گھنٹے پٹ گھدے سی۔ پتہ ہی نہیں سی رکھݨی دا۔ میں ایݙے کم کیتے، میں کاٹھیاں ڈھوٹے میں ݙو مݨ۔ تے تہاݙو ذرا ایݙی ولاگ ویڈیو دا بݨینا۔ تے او ذرا ہے کیویں ݙو مݨ کاٹھیاں میں تولݨ گھنݨ ڳیا۔ تے ایݙو منا جوان چھک سٹے سی۔ ݙو منارے ہن، اتلی چھت، مٹی، سلاں، او آن جیڑھے نکھڑیاں لادین۔ تے اے مٹی اے، گارا بݨایا ہم، لیپا جیڑھا ہا، کہیں نال پٹے نہ ڳئے۔ ڳالھ ختم۔ شاپر اتھاں آنج چار کے پتلاں ہی بانساں ہوئن، گاڈر گھر رکھݨ ڳئے، ہݨ پتہ نہیں ڳیا کیݙے، سویل دا ڳیا نے میں ول آندا۔ ہݨ میں اتھاں ہی کھڑا، تہاکوں اے ریویو ݙینا کھڑا، میکوں سپورٹ کیتی ہو۔ ہݨ دوستو جلدے ہیں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔